وعلیکم السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من مہران سررود، یکی از استادای سررود۔ ہما داب کہ شما مشاہدہ کنید، ما گدن دوچیں چی عید۔ عید نزدیکیں، گدا مردمان آمادہ کن بچی عید۔ دگہ ما با کمترین قیمت بہترین کیفیت گدان وتیں بہ مردم ارائہ کنیں۔ ہما داب کہ شما مشاہدہ کنید، یہ کیفیت گد ما۔ تو تو رکن قیمتی چند انت؟ دگہ جا گوشما چند انت؟ دگہ جا 200 ایں، 220 ایں و ما 180، 170۔ شما چند نفر ہستید آتیا؟ ما دو نفریں، ولی یک شاگردے۔ ما مسئولین تقاضا ہستیں، کمک ہم کن، وام ہم بداچ، سے چار چرک بزوریں، دو سه نفر بیا سرکار کنیں، با بہترین دوک، با قیمت مناسب۔